يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون بسم الله الحمد لله والصلاة والسلام على خير خلق الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه ومن والاه اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا معلم آدم وإبراهيم علمنا ويا مفهم سليمان فهمنا وأعوذ بك اللهم أن أقول فيك ما ليس لي به علم فأضل أو أضل أما بعد إيه بدرجة متو أربع مست كتمارش لمي متو تياكوش مل سمي ستبت يزاد المعاد فتاوان زاري كمن ناحتو تياكوش مجمريو عندسو برمضان سميتون بهونا نقر كاركا من دنو كفارو جزاكم الله خيرا يميل تياكين يا رمضان صوم ميهون بليلا جزي مي صوم صوم عنده علامة سميتن لا الله بلو متون سميتون يالتوسو مقبلنا متتبي توم صوم على إبال الله تبارك وتعالى صوم ينينو أنين يصوم من واقام كفلو لني بلو مقبون متتون سميتون يتوالن نايل الحديث صوم مقبلنا متتن متو بالجاسعيهون سميتن مجمر لا الله بلو متونونا يصوم سو سميتن كمي كسكس نقر مراك مجال اللبت صوم كمي أفرسو نقر وچاندو أو كوننا هون بلو يزر فساشن ديوات آما درقن أفرت قلان بمنا كاكات ميهون سميت مي كسكس نقر بما يتنا بما درقن ميهون يزر فساشيو التاو سو إهين أو كوننا هون بلو
በማድረጉ ጾሙ ይፈርሳል። ይዘርፍሳሽ ይወጣው በግብረ ሥጋ ግንኙነት ከሆነ ጾሙ ከመፍረስም አልፎ ከፋራ ግዴታ ይሆና አንድ ባሪያ ነፃ ማውጣት ከሌለ ካላገኙ አቅም ከሌለ 60 ቀን በተከታታይ መጾም በህመም ምክንያት ይሄን ማድረግ እንደማይችሉ ታማኝ ሐኪም ከተናገረ 60 ምስኪን ማብላት ግዴታ ይሆና ከግብረ ሥጋ ግንኙነት ውጪ ባሉ መንገዶች የዘርፈሳሹን ያወጣ ሰው በፍላጎቱ ይሄን ያደረገ ሰው ጾሙ ይፈርሳል ወንጀለኛ ይሆናል ቀሪሳቱን በጾም ቀጥሎ ሌላ ጊዜ ቀዷን ማውጣት ብቻ ይበቃዋል። ከተውበት ጋር በእንግልፉ በተኛበት ሳያስበው የዘርፈሳሽ ይወጣበት ሰው ምንም የለበትም። ሌላኛው ጥያቄ እናቴ ለአራት ዓመት ያክል ታማ በመጨረሻም ሳይሻላት ወደ አኺራ ሄደች። ነገር ግን በታመመችበት ጊዜ ሶላት እንደማሰግድ ጾምም እንደማትጾም ትንሽ ትንሽ አስታውሳለሁ። በሰዓቱ ልጅነትም ነበረብኝ። ያደግንበትም ሀገር ስለ ዲን በደንብ እውቀት የላቸውም። እኔ አሁን ስደት ከወጣሁና ፈትዋዎችንም በማዳምጥ ጊዜ እናቴ የአላህ ዕዳ ጾም እንዳለባት ሲገባኝ ቤተሰብ ስጠይቅ ስንት ረመዳን እንዳለፋት አናውቅም አሉኝ። እኔ በግምት የታመመችበትን የአራት ዓመቱን ጾም ለምስኪን እየሰጠሁ መክፈል እችላለሁ። ስንት ረመዳን እንዳልጾመች ማወቅ አልቻልንም። ጊዜውም ረዘም ብሏል። ቢያብራሩልኝ ጀዛኩሙላህ ኸይራን የሚል ጥያቄ ነው። በመሰረቱ ያለ ሶላት ጾም አይጠቅም። ነገር ግን ጥያቄው ላይ እንደተባለው አካባቢው ላይ ያሉ ሰዎች ብዙ እውቀት ስለሌላቸው ሲታመሙ ሶላት መተው ችግር የለውም የሚል ትክክለኛ ያልሆነ ግምት ስለነበራት ትታ ከሆነ አላህ ይምራታል ተብሎ ተስፋ ይደረጋል። አካባቢው ላይ እውቀት ከሌለ ጠይቀውም እውቀት ፈልገውም ማግኘት የሚችሉበት ሁኔታ ካልነበረ የጾሙን በተመለከተ የተጠቀሱ ዓመታትን በሙሉ በመደዳ በህመም ከሆነ ያሳለፈችው ምንም የለባትም። በጊዜው በሽተኛ የሆነ ሰው ማፍጠር ተፈቅዶለታል። ሌላ ጊዜ ቆጥሮ ቀዷ እንዲያወጣ ነው የታዘዘው። ሌላ ጊዜ ቆጥሮ ቀዷ ማውጣት የሚችልበት ጊዜም ካላገኘ በህመም ምክንያት ምንም የለበትም። ነገር ግን መሀል መሀል ላይ ድና መጾም የምችልበት ጊዜ አልፎ ከነበረ ያልጾመቻቸው ዓመታትን ቆጥሮ ቤተሰቦቿ ቀዷ ማውጣትም ይችላሉ። ካልሆነ ደግሞ ባለባት ቀን ልክ ምስኪን ማብላትም ይቻላል። ትክክለኛ ያለባትን ዓመት የጾም ቀን ማወቅ ካልተቻለ ገምቶ ከዚህ አያልፍም የሚባለውን ያክል ቆጥሮ ቀዷ ማውጣት ወይም ምስኪን ማብላት ይቻላል። ሌላኛው ጥያቄ እኔ ረመዳን የምጾመው ዱባይ ነው፣ የምፈታው ኦማን ነው እና እነሱ ሲጾሙ ከኛ እኩል አይጀምሩም፣ ሲፈቱ ደግሞ ከኛ አሳልፈው ነው የሚፈቱት። እኛ ከነሱ እኩል ጠብቀን ነው የምፈታው። ማለት አንድ ቀን ትርፍ እንጾማለን፣ ይሄ እንዴት ይታያል የሚል ጥያቄ። ይህ በፊቅህ ሊቃውንት መካከል ውዝግብ ኺላፍ ያለበት ነጥብ ነው። የተወሰኑ የፊቅህ ሊቃውንት እሱ ሀገሩ ላይ ጾምን ጀምሮ ወር ሙሉ ከጾመ ሌላ ሀገር ሲሄድ የዛ ሀገር ሰዎች ከወር በላይ ከሰላሳ ቀን በላይ ከጾሙ ማፍጠር ይችላል። ጾም የወጀበበት ባለበት ሀገር ነው ጀምሮ ወሩን ሙሉ ከጾመ ሌላ ሀገር አንድ ቀን ሲጨምሩ ከሰላሳ ቀን አሳልፎ መጾም አይጠበቅበትም፣ ማፍጠር ይችላል የሚላል። በዚህ ከተካሄደ ማፍጠሩን መደበቅ አለበት፣ በአደባባይ በይፋ መብላት የለበትም። ነገር ግን ሌሎች በርካታ ፉቃሃዎች አንድ ሰው አንድ ሀገር ላይ ጾም ጀምሮ ሌላ ሀገር ሲሄድ የሄደበት ሀገር ሰዎች ጾም ከጀመረበት ሀገር እኩል ጾም ካልፈቱ መጠበቅ አለበት፣ መጨረሻ ከሄደበት ሀገር ሰዎች ጋር አብሮ ማፍጠር አለበት ቀኑ ከሰላሳም ቢያልፍ የሚል አቋም አላቸው። ይሄ የሻፊዒዎች በዘመናችን ደግሞ እና ኢብኑ ባዝና ኢብኑ ዑሰይሚን የነበራቸው አቋም ነው። ምክንያቱም አሶሙ የውመ ተሱሙን ወልፊጥሩ የውመ ቱፍጢሩን፣ አሶሙ የውመ የሱሙ ናስ አልፊጥሩ የውመ ዩፍጢሩ ናስ የሚሉ ሐዲሶች አሉ። ጾም ሰዎች ጾም በሚጀምሩበት ቀን ነው የሚጀመረው፣ የሚፈታውም ሰዎች በሚፈቱበት ቀን ነው፣ ዒድ አል አድሃ የሚከበረው ከሰዎች ጋር ነው የሚል ሐዲስ አለ። ስለዚህ ዱባይ ጾም የጀመረ ሰው ወደ ኦማን ሀገር ሲሄድ አንድ ቀን ከዘገዩ
كنسو قد أبقوا ما افترو يتشالن بزوانو بمرتو تستيات مسارت عندكن مجمرو سيتبالن دهونا هون تبولونو يالمكنياتنو عندكن مجمرو ميترلو بهدو بتاقر قالو سوو چوك كل ما افتر تبولو سيهون حديث تايزونو يتجمرو عندزي هدقمو عند سو هقرو لاي سو مجمرو يتوسن ساعتات بوهالا ليلة هقر بيهير قانو بيرزم ساعتاتن جمرو مزوم عندمي تشالونو يهيم عندزانو ميكوترو يساعت ليونت عندنكن رزم من دادر رقو ليلة هقر سيهدو يزا هقر سووش قالا فترو يوزاندكن نوليون ميشلو كان سوغا تبقو ما افتر يتشالا كذي بتاقاراني سو من عند هقر لاي جمرو ليلة هقر لاي هيدو سوام بمي فتح بتغزي يهد بتغر سووش قدم بلو كافترو كنسو مافتر شلا نگرغن يسوام وزوام بدمرو كاهزين كان كان نسا عندكن قضاء موتات يتبق بتغ مقياتوم ور باربنيا كوتاتر اندهجرا كوتاتر كاهزين يانسم كسلاسا عيالفم لأن يوتي يكي لأسر عمت رمضان استفاكيه ألسومكم بزوم سلدين علاوكم نبرا سالاوكم إياوكم يسرروها اتشو ونجلو اتشالو أهون من مادرقنو يالبن بتابرارو لين يميل تياكي سوم عندو يسلام مسارتنو أركان الإسلامي خمسة بلن كزي وستمن قدرو وصوم رمضان رمضان المزوم عندو يسلام مسارتنو يمسلمنت عندو أكالنو لا إله إلا الله محمد رسول الله يالو بملو آمتان دي رمضانا قديتا مهونون عمنو مزوم على اللبت يهلاي مزدناقات يهيمان دكمتن ياسايا بارلف هيوتو يتزناقاسو بعد الرقو نقر مزدسات مكوشات الله المهرت متأيك ولتن يال الزناق قنبلو لقيتو قال مقبات يتبق بتا كذي بتجماري بارلفوت بتزناق قابات شو عمتاتوست ياقود دلات شو كاناتو چنقدرو مولو وروني على زوم باتشوا متاعتي توسني زوم باتشوا أبزنيوني زوم باتشوا أبزنيوني على زوم باتشوا كتشولو حساب سرتو كجمتو كفتنيو كسرامتوس تقولون مال زوم كون كار السرامت ياسر ورزوم مزوم على لبته كسرامتوس أبزنيون جمش جمش زوم يالله وتكيد كنيا في الدركود كالم جمتو كجمتو كفتنيوني زو كضام موتات يتبقى كبتها لما استكاكل دمو كفتتون لما ملات سنة صوموشن مابزات سنيونا موسن بيورو سوسوس كان مي صوموشن بيلوشن يتفكدو صوموشن بالتكالكالو كانت يمي صوم لك سنة صومن مابزات يوددها لليلوش تاوكو ميون سايت تاوك لتسر وانجروشم تاوبت مادرق بهونو نقر مزاسات اهونو متاقب كنقريه متاقب اللهان مهرث متأيك استغفار مابزات صدقاء مابزات سنة صوم صلاة وشن مابزات كذي هوست يسو حق كارلا يسو وشن حق مملسن كنزب يتوسر بسو كارلا كنزبون مملس سمون يعطفوت ياموت سو كارلا يكرتامت ايك يبلا شوتن ماستكاكا ايك تدرق قتاجن الله مهارين ولا توبتسو إلا يوتياكي الناتي بهمم مكنيات امنا رمضان اسرام مست اكبابي موتج الله يرحمات يا رب السوابة هوت ايالج اسرام مسكن قلزو متجم سلامات جل يانن قضاء موتات اللبن وي تسوان ايتن انين ايتشي لسوا امراد زجيار له يهن انديت يتايار يدرسار ايدرسم امرو جزاكم الله خير اميل تياكين اسرام مسكن تاما بزاو همم ساتدن كهون ايموتاتشو من امي اللبات كرمضان مقبيا جمروز كاسرام مستنياو كندرس تاما مزوم سلال جالج بزاو كموتاتش من امي اللبات همم لا يال لزوم قبتو بزاو همم يال ل رمضان سيلك موتسو من امي اللبات تامو صومنا فرسو بزيهو رمضان عالكو مهل لا يدنو مزوم يشربتو نيتالي هونو ساي صومي موتسونو ويم قضامي وطالت ويم يمسكين ابرو لت ميبال رمضان سيمتام همم لا ينبرة بزاو هممو سايدن رمضان استم يموت كرمضان بوهالا يموت من امي اللبات رمضان لاي تامو قويتو دنو تزابو هالا دنو مزومي چلبت ياكلكن كال لفنو بيتسب وين مزوم وين مابلاتي عاللبت لمو تسو عمرا مادرق هيتشالا بتككل كتدرق عجرومي درسا يادرقهم سوي تقامال يتدرق لتمسو كمن داو تتقامي هنا ليلة يوم تياكي
የዛሬ አመት የነበረኝ ብር ዘካ አውጥቼለት ነበረ ግን ከዛሬ አመት እስካሁን ድረስ ሁሉም የቤት ወጪ ማለት ይቻላል ከሱ ላይ እየተነሳ ነው የሚወጣው ቤተሰብ እየተጠቀመበት ያለው የተጨመረበትም ነገር የለም እንደነበረም አልተቀመጠም እና ይህ ብር አሁንም ዘካው ይወጅብበታል ከሆነስ ደግሞ ስንት እስከሚደርስ ድረስ ነው ማውጣት የሚጠበቅብኝ ጥያቄ ፈጠረብኝ አንድ ብር ሳይነካካ ከአመት አመት ከዘለቀ ይወጅብበታል የሚለውን ስለሰማሁ ነው በተጨማሪ የኢትዮጵያ ብር ስንት ሲሆን ነው ዘካ የሚወጅብበት ያብራሩልኝ የሚል ጥያቄ ኢስላም ገንዘብ እንዲንቀሳቀስ ነው የሚያዘው ዝም ብሎ ተቀምጦ በዘካ እንዲያልቅ መደረግ የለበትም ባለ ገንዘቡ ራሱ ሊሰራበት ሊያንቀሳቅሰው ይገባል ካልሆነ ጥቅም ለጋራ ትርፍ ለጋራ እንዲሆን ለሚሰራበት ሰው ሊሰጥ ይገባል አንድ ሰው ገንዘብ ካለው አመት ሙሉ ከተቀመጠ ዘካ ማውጣት ግዴታ ከሚሆንበት መጠን ካልጎደለ በየአመቱ ዘካ ማውጣት ግዴታ ነው ባይጨመርበትም በየአመቱ ወጪ የተደረገ ዘካ የሚወጣበት መጠኑ አንድ ገንዘብ ላይ ዘካ ከሚወጅብበት መጠን ካነሰ ይሄኔ ዘካ ማውጣቱ ይቀራል መጠኑ ዘካ ማውጣት ግዴታ ከሚሆንበት እስካላነሰ ድረስ ወጪ የተደረገበትም ይቀመጥ ተጨማሪ ገንዘብ ላይ ቢጨመርም ባይጨመርም አንድ ገንዘብ ዘካ የሚወጅብበት ሆኖ ባለቤት ያለው ሆኖ አመት ከቆጠረ ዘካ ይወጣበታል እንደዛው እንደተቀመጠ ሌላ ሁለተኛ አመት ሶስተኛ አመት ከመጣም በየአመቱ ካለው ከቀረው ዘካ ይወጅባል ምን ያክል ገንዘብ እስኪቀር ድረስ ነው ማውጣበት በኢትዮጵያ ብር ስንት ገንዘብ ነው ስንት ሲሆን ነው ዘካ የሚወጅብበት በኢትዮጵያ ብር በአሜሪካ ብር በሳውዲ ብር የሚባል ነገር የለም በመሰረቱ ዘካ የሚሰላው በወርቅ ወይም በማዕድኑ ብር ነው በወርቅ 85 ግራም በብር 595 ግራም ዘካ ይወጅባል ይባላል 85 ግራም ወርቅ ወይም 595 ግራም የማዕድኑ የጌጡ ብር ያለው ሰው ዘካ ይወጅበታል ወይም ደግሞ 85 ግራም ወርቅን አሊያ ደግሞ 595 ግራም ብርን ሊገዛ የሚችል ገንዘብ ያለው ሰው ይሄ ገንዘብ የኢትዮጵያ ብር ሊሆን ይችላል ሌላም ሀገር ገንዘብ ሊሆን ይችላል ባሉበት ሀገር ያለው ገንዘብ በዛው ሀገር 85 ግራም ወርቅን ወይም ደግሞ 595 ግራም ብርን ሊገዛ የሚችል ገንዘብ ካለ አመት ከሞላው ዘካ ይወጣበታል በየአመቱ ዘካ ይወጣበት 595 ግራም የማዕድን ብርን የጌጥ ብርን መግዛት የሚችል እስከሆነ ድረስ ይከተላል ከዛ ሲያንስ ዘካ ይወጅበትም ትንሽ ገንዘብ ነው ይባላል በወርቅ ነው በብር ዘካው የሚሰላው በሁለቱም ይቻላል ተብሏል የተሻለው ለምስኪኖችም የሚጠቅመው ዘካ ለሚያወጣው መካ ለጅሩን የሚያበዛው በብር ማሰቡ የተሻለ 595 ግራም የማዕድን የጌጡን ብር መግዛት የሚችል ገንዘብ ያለው ሰው ዘካ ይወጅበታል ይህ ስንት ብር ነው የሚሆነው የወርቅ የብር ዋጋ በየጊዜው ሊቀያየር ይችላል ዘካ ማውጣት የሚፈልጉበት ዘካው የደረሰበት ወቅት ላይ የወርቅና የብር ገበያ ሄዶ ደውሎ በማረጋገጥ 13000 ሊሆን ይችላል 15000 ሊሆን ይችላል 20000 ሊሆን ይችላል እንደ ወቅቱ ይቀያየራል ሌላው ጥያቄ ቦታ ነበረኝ ከተገዛ አመት ይሆነዋል ዘካ ይወጅበታል ወይስ አይወጅበትም የሚል ጥያቄ ቦታው የተገዛው አትርፎ ለመሸጥ ከሆነ አዎ ዘካ ይወጅበታል ወደፊት ሊሰራበት ሊኖርበት ከሆነ ዘካ ይወጅበት ሌላው ጥያቄ የዛሬ 2 አመት አካባቢ ቤት ለመግዛት ብለን ወደ ሀገር ብር ልከን ነበረ ነገር ግን እናታችን በጣም ታማ ቦታው ሳይገዛ ቀረ እሷም ሞተች በአመቱም ሰው ሀዘን ላይ ስለነበረ ሳይገዛ ቀረ ብሩ አሁን ላይ ዘካ ይወጅበታል የታሰበው ቤት ለመግዛት ነበር ነገር ግን አልተሳካም ዘካ እስከወጀበበት የሁለት አመቱ ነው የሚወጅበው ያብራሩልኝ ጀዛኩሙላህ ኸይር የሚል ጥያቄ ነው የገንዘቡ መጠን ዘካ የሚወጅበት ከሆነ አመት ሙሉ ከተቀመጠ ከሱ ዘካ ማውጣት ግዴታ ነው ገንዘቡ የተሰበሰበው የተላከው የተቀመጠው ቤት ለመግዛትም ይሁን መኪና ለመግዛትም ይሁን ያላገባ ሰው ሊያገባበት ለትዳር ወጪን ማስቦት ይሁን አላማው ምንም ይሁን ምን አንድ ሰው ገንዘብ ካለው ያ ገንዘብ አመት ከሞላው ዘካ የሚወጣበት መጠን ከደረሰ ዘካ ማውጣት ግዴታ ያንድ አመት ነው ሁለት አመት የሚለው የተቀመጠበትን ያክል ገንዘቡ ዘካ የሚወጅበት ያክል መጠን
درسو يتكمده بثنى عند عمد كون يتكمده عند عمد ولد عمد كون ولد عمد عند عمد كمن عمد كون عند عمد يوتانا يكرروتي وروش دقمو عمسي مولاچو قنزبو كالك الزالة يوتا عند عمد ملو حزن مكامت دقمو استتنو ينبي سنة دل يا مسلم سراء دل بالو اي متباس يتكالونا بستقر كسوس كم بلاي مازنن متكزن كثلا مدو يلت تلتن قسكاسي متاقبن كالكلاوة يكافروش بحالنا لما دنو سوسي موت عمد ملو لوراج مازننا كسراء تاقبو مكامت يكافروش سنان يكافروش بحال لأنه يوتي يكي هلت بوتا قزجين ببارا عندن يوكا قزجهود سبات تامتونو زكاو تشبت علاوكم لبيت زكا عيوات عمسيلو سمجي يقزجهود لبيت مسريان ببارا للان يونغن أترفي لمشتن ببار عند عمد كارات تور هونو تال زكا لماوتات أهن زكابا بيبوتا سنتن دمشت تيكي لاوتا ويس يزاري عرات تور بتشت ببتنو لمن عين السووشنو ميساتو يميل تياكي لما نوري عنت تبلو يتغزو زكاة اللبت اترفو لمشت تبلو يتغزو زكاة اللبت زكاو اهون زكاة بميوتابت يتغزا امت بمولاو جزي بيشت كمي عوتاو سلزي يزاري عرات وربنا ببرو سايهون اهون لاي والو لي جمر لي كانس جلال اكابي لاي يالو سلمريت امي عوكو سووچن يه مريت من يأكل عوتالو زي جزي تبلو تامين سووچن بمتايك بيانس بيانس يهني أكل عيطام كمي بارو كسولي زكاة موتات قديتاي هنا كتغزا اندامت كارات ور بيهونم لغزيو اندامت يتابتنا ياراتو ور كمي كتلو عمت غاية تاسبال بزامهال لشتة شلال كالتشتة كسمنت ور بوهالا يولدتين عمتو زكاة يوتا لما ان ميسد دو ميلو زكاة لما ان ميسد الله قرآن لا يبرافتوال سورة التوبة كتر سلسالي لاكم دكاموش لدهاوش أدال على لباتشو سووش عدد السلمو بيتسب لاغل للاحشو لباتشو لرقا قال الجال سووش الاخري تبلو تبرارتو هزي زكاو بميوتا بتكابي بكي قبي اما يغنو بتامي تشكرو سووش مفلقو مستت كاباتنا النات كالجوش كاياتوش وجي لالو كربا ميهون راق لالو زمدوش مستتو يتشال عجري نورا زمبرنا مكتلم زكا صدقا مستتم يونا. هذا والله تعالى علم نزاري وزينا بكالن. السلام عليكم ورحمة الله وبركاته. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين